انتظامیہ ءَ چہ ما سوال کنگ لوٹاں، آخر اے ری ایکشن کئیت، اے لاوا کہ بترکی، گڑا منی پدا گزارش مکاں چی عواما اور چما ہما آل پارٹیز شکلا بباں یا آدگی لیڈر بباں، چاہاں گڑا ریکویسٹ مکاں۔ تو لہذا چہ تو گزارش ہمشی کہ فی الفور خلیل رندا گرفتار بکا اور فی الفور آہاں کہ کاروائی کتا، چادر و چار دیواری تقدس پامال کتا، آہانا گرفتار بکا اور فی الفور جے I T ءَ تشکیل بدے اور اشی باقاعدہ تحقیق کنگ ببی۔ من پرامنیں شہری ایں ملک ءِ، ہما حق و حقوق کہ تو سیٹ ءِ سرا نشتگے، ترا ہستی، ہما حق و حقوق منا ہستی، انگا منی گیشتراں کہ تو چہ منی ٹیکس ءَ تنخواہ زورگائے اور پدا کائے اے وڑیں کاروائی کنے منی سرا۔ من تئی عوام آں، من تو منی مات، من ترا گشگ بی، من تئی چکی آں، تو اے پیما دستا منی سرا ایر کنے، اے وڑیں کاروائی کنے۔ یار، اے کجا ملک ءِ تہا اے وڑیں کاروائی با؟ ہاں، یکے مجرمے، آہیا ایف I R بکا، گرفتار بکا، اور آ پرامنیں شہری ہر وقت وتی علاقہ ءَ کستی چکرگ دوریانی تہا بوتا، نندگ و پاد آیگ و مجلسانی تہا بوتا۔ تو لہذا ما چی انتظامیہ ءَ گزارش کنگ لوٹاں کہ فی الفور خلیل رندا، فی الفور رہا بکا خلیل رندا اور جے I T ءِ تشکیل بدا۔ اے سی ٹی ڈی ءَ اگر چہ کجا کہ آتکگاں، اشاں گرفتار کنگ ببی، کرائم برانچ ءَ اور اے ہر کجام فورس مردم باں، اشاں قانون اور آئین ہمیں چیزا گوشی کہ اشاں فی الفور گرفتار کنگ ببی اور خلیل رندا فی الفور اے مجمع ءِ تہا آرگ بی۔ ہما وقتیا تک خلیل رند ادا آرگ نہ بی، ما نشتگیں اور نندیں انشاءاللہ۔ ہمیں وڑے نا، نشتگیں نا، نشتگیں، ما نندیں انشاءاللہ۔ فی الفور آئی ءَ ادا آرگ بی۔ منت واراں، مہربانی۔